یا شرمندہ کول فلن تملک له من اللہ شیئا لن تقدر له شیء من اللہ توسن لرے داغر بچکو لو حس دخدینا فیس طریقہ دخدینا تنش بچکو لے کہ خدای راو نیچین پیغمبر بیسنگا بچ کیا مشرکانو ذری خلاف ویلی بریلیان برسر عام ہوئی کہ خدای رونی سی نو نبی بچکولی سی اچھی نبی رونی سی نو خدای نشی بچکولے نعوذ باللہ دئی بکفر کے مشاہ جی ددیو سر فرئی اختلاف ددینا دا کفر کو ابو جالم نہیں ذکر ہے نہیں جسے ہوئی اللہ ہی سے زیرونی سم نو تب سنگا بچ کے مانا نہیں سے بچکولی دا کسان جی اللہ نو مختلے چپاک کی ضرور دائی اللہ ان پاکی نو بل سوک پاکی دل دنیا کی شرمندہ گرا دلا طرف کے عذاب دے لیں بیادری اگر صفات یحرفون پنجم صفت یقولون اشپگم صفت ومدار السر لم یرد اللہ ان یطہر قلوبهم خدای بدا سے ضرور خلق ضرور نہ پاتے دا وہ پہلی تھی درس بیاغ لفظ مات کی دبلٹو کی طرح سماعون للکذب یقالون لسحتهم یا کو اعادہ بہت یا حدہ یا سماعون مقد ومانی ہے کنا یو مانالتاو کا بلدبتاو کا نو تکرار بنا رہا اب تو سماعون للکذب وقت دی دیلہ سے پتا دروغ جو رہی دتوی سماعون للکذب قبلی دروغ و دمولیان لرام اور خوری حرام لرام مولیان و تو دروغ ویلی اگر قبلی خو اور خو حرام خوری خو مانے دو چیزیں دی دیر نہ روا وہ گنیم گندری پر دروغو خیتیم گندری پر حرامو نگو رب بڑا دری اصل کی دو سوریو کنن داخلے دو یو خلدا چپائے کی اور شے نوزی بل وقت چپائے کی اور نوزی کرنا دا دو سوری اگر بار سوری گند شیر سماعون للکذب دروغ ہوئی اکالون للسحت اور وقت کے دروغ اور خلق کے حرام خود دنہ بس تماؤ ساتھی اور اکال لے اکال دامانا کہ حرام خانہ کو تکیرے کنا نو خی خوری بیا بزان خمڑے مبالغہ اکڑ پکے حلال دی دے خوری حرام دے خوری سوت ستوئی گرے وہ حرامی و سوت کی سوت خاص سے رول مانی دیکھ ہو جیبا مانا کرنا دیش پگم جس کی اوصل وہ چلے اس کا فردار ما یاکلون بدین بس سو اگر حرام توی چ سرے دین پہ بانے خوری دین پہ بانے بانے خوری دیتا کالون للسحت ہوئی جدا دین دے مرا ماخانے کا اسقاط کا چیلم سلوختی کا خروب ہے شکرانے کا اور غیر اللہ دیتے سوت ویلے نیشا پوری لیس ویلی حرام اللذی یجل منہ یحصل منہ العار سوت آگے حرام توی سڑے پی شرمی کارائیں نیشی کو لے دے شرم شئی دیکھ دل سیزنے رشوت دے اقتدار والے خوری دروغ جن لی اور رشوتی نہ خوری کا دارنگ مارو البغی سوک دے جنا اجرت علی واس بالفعل سوک چرے سنگان خیشے ادائے پیسے دانگی کسب الحجام یو خرزور حجاموں کا نا پائے کسب الحجام کے اختلاف ہوگا داؤس سے کم حجامی گیری میرے خری ددی کسب دسوت نے سمند شراب خرسی سمند مردار خرسی حلوان الکاہن ترویتیان السور کئی اگی اگٹی ہر اقتصاد فی المعصیت گٹم ہو گٹا پٹم تو
حضرت علی عمر عثمان ابن باز ټول صحابو نه دا نقل دی دیتا حرام خصیصه د ذلت هغه حرام ذکر سره چې داخلي نو پپټای دي نو دارنګ د اسخاتم نه اقالون له صحته کارا ولنور کی کنا پټ ولا پر علاج کی جن دیم دا سے پټی دی جیب تو منډي ورسته چې شماري نو تندې تروشي یا هو کو فقای سی پکرا کړی رانی اته ګور ما به جلیری صاحب پیدا خو دا سلوره نه راکړي وای کدا حلال سے مطابق کارا غسته کا او کارا حساب کتاب ہم کولے اقالون لسو تم فصلت تے فَإِنْ جَاءُوكَ فَاحْكُمْ بَيْنَهُمْ وَأَعْرِضْ دے مقام کی تو فیصلو مسئلہ رہا یو خدتا حدیث کی راضی آیا سنت آج آپ مبارک بخاری وغیرہ کے حدیث سے یہودیانوں کی زنا شو مالدار خلق مجان اللہ کتاب سجل کی اگر اس انسان کتاب درخت نہ کنا اور اس طرح کو بس پہلا لو بوتا کوئیں وہی بولا زنگ دین کے خدران کار دیں رجم نے بل خود سے نیشتا اللہ شہد اگر نبیلا ناغت ہم غد کی دے کاغذ تک رجم خبر کی نو میں مانے اور کاغذ تبت سے فیصلہ کی احسان اون تک نو وہی مانا خدا خان دیلارن رسول اللہ علیہ وسلم میں تورات کی سمجھ چلی رجم نے بس آزمگم مسئلہ رہا نہیں ملا رہا زم تورات کو رجم نہیں کرے تورات تو کوئی سیدھا نبی سلام آسم پہ عبارت تو کتاب کو نہ پوئی کر اللہ کو کے کھولو اور مکھ کے عبارت ہوئے اور اس سے عبارت ہوئے لیکن کم دے لادت تزنگا مناظرہ دافت اللہ بجائی کے اس ماں پیش کرو حلمانی کے دائیں عبارت گڑے صادیت پیش کرو اور اللہ سے بالکل درسیت ہو کتاب کرا لی فصل اللہ بجائی میلر کا کتاب دیکھ لکلی فصی سندی ہی لڑکی اور حدیث ضعیف دے میں اور پچھے کو رکھا دار جان اور طریقہ رضی سرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن السلام اور تیر فایا تک لا سوچت کا لان دے گو رسلی کلی دار فیصلے مقام راہ لو رجم پکیلی کلو رجم سن تو قرآن دیا ہے تم کہ رجم تا اشارتن اشارت ذکر رکھا فَإِنْ جَاءُوكَ فَاحْكُمْ بَيْنَهُمْ دغه سے کسان کتال راشی د فیصلے د پارا تاسو ګورئ یې د وخت اوس ګورئ دا ناکاره خلک لیکن کله د دې د میراث مسله چې راشي نو موږ لرو چردان میں میراث مسله راوړی دا خپل مولا دې له جوړی کنه پویږي کوم ځای په میراث دې چې تاسو دا مسله راوړي فتوی راوړي تانے استاد دا مسئلے تپوس کو فیصلہ دری مینس کے قوایات مخڑوا پتا دری فیصلہ نہیں لازم اکم مخت نوارے نگوار اس درد اللہ نشی در کولے وطا یا رکش زبر چانا تپوس دا اقبل امام نوار نہیں ازگار ولی توحید نمانی اور تسنوی مسئلے وائن ہاں کا فیصلہ کہے وہ فیصلہ بقید درمیان کے حق سران یقیناً اللہ تعالیٰ کو خی حق پرست دانر جیب سے منافقان نے تپوس کی یہودیان تپوس کا مسئلے کی مشرکان نو غلط مسئلہ بہت تک نہ چکو نو صحیح بکو وہ کیف یحکمون وعندهم التوراۃ فیہا حکم اللہ سرنگ بدی ستا فیصلہ مانی فیصلہ معنی زمان فیصلہ قراول وکا وہ من لینا سرنگ بدیستا فیصلہ معنی ہاں داری دی سرت تورات کرے پائے کم تک فیصلہ رضالنا بیان دی مخڑی پستاوینا دا دلیل پرے دا کم فیصلے چیزی غفتے پا تورات کے وے
اگر موجودہ تورات کے پا مدینہ کے ہو پائے کہ دا مسئلہ ہوا کرنا کہ رجمستا پائے کہ نور حکمنم دا توحیدو دا صداقت رسولو لیکن دی تے مخرول ہوگا نبی دا مومنان خان دا اللہ صفات کن اکالون لسوحت اتمو نہ ہم دے یتولونا تورات کے دخدائے و کم شرے مقتعی لسم دارش مولائک بالمومنین اس ان انزلنا دے توی نزول الکتب للتحکیم ترغیب دے چتا تورات سے دخدائے حکمنا پکیری اور تاسے نہ مانے انجیل سے دخدائے حکم پکیرے تاسے نہ مانے قرآن سے دخدائے حکم پکیرے تاسے پہ فیصلے نہ کرنے دا صلح نازل چھے ختمی نہ نازل چھے صرف دل نازل لے چیزان سرائے سے کیرے نہ داو فیصلے نہ نازل چھوڑی کر ذکر لاول دا تورات بیار انجیل بیار قرآن خبر گئی دا ترغیب ورکی نانزلنا سر یہود تو پڑے خبران ستاسو متقدمین ستاسو سلف پیغمبران نیکان و مولیانو تو خدای پر کتاب فیصلے کولے پر تورات دا منلو نتاسو ولے نہ مانے یقیناً من نازل کرے تورات پائے کے ہدایت اور انعام تو خدای ہر کتاب کی ہدایت تو نوری کر ہدایت تو نور کے لئے فرق ہوگا ہدایت سے تو بیان الاحکام و شرائع دا مسئلو بیان ایتا ہدایت دے نور سے تو بیان التوحید والنبوت والمعاد ہدایت یہ لکھی گی فروع ہوتا احکام نور یہ لکھی گی اصول ہوتا جو مانا دا دویم ہدایت ہوئی بیان تو نور یہ لکھی دلائل ہوتا دلیل میں پکی فیصلے کولی پری تورات بانی پیغمبران خواہد ہوئی چی اسلمو منقاضی دخدے حکم تام دا الذین اسلمو دا صفت جاریہ مادحہ ورطا ہوئی دا صفت احتراجی نہیں چی بعض انبیاء اسلمو نہیں سا انبیاء اصول اسلمو نہیں سا رد پرید پہ یہودیانو تدورستاس مشرانو اسلمو ملت اسلامی منلو اتاس ملت اسلامی نہ مانے فیصلے بد انبیاء چالا کولے للذین آدو یہودیانو تبع کولے یواز انبیاء بکولے نا والربانیون ربانیون خدا پرست خلق والاحبارو غرغد علماء والربانیین چیزی کا نا پاغا امت کے کل مجتہدینی فی حاضر امہ لیکن مجتہد چی اخبار علی قیام علماء ہوتا خودین نیکان مرادو پیغمبرانو بب فیصلے کو لیں مجتہدینو بب فیصلے کو لیں علماء بب فیصلے کو لیں ولی کو لیں بمستحفظو من کتاب اللہ پدے وجہ سے دینا طلب دے حفاظت سے اور خدای دے کتاب بمستحفظو اللہ دین اللہ وزغستو سے زمانے کتاب حفاظت بکوائیں حفاظت سے تو جاری کولو تکا دا برستو آئی سورہ حجر کے کہ مخکنی کتابوں نے چرے خدای مخلوق تیلو سے زمانے کتاب حفاظت بکوائیں اگر قرآن پا بارک اللہ ہونگے پخپلتو وکانو علیہ شہداء او دی پرے بانے خبردار خپور دیکھا نگورے چار کسانو دخدے پر کتاب فیصلے کو لیں فلا تخشوا الناس واخشونی ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا دا موجودہ پر مخاطب ہو تاسو سلف و دخدے پر کتاب فیصلے کریں ددی تبدیل نہ کریں ددی تبدیل نہ کریں تاسو ولے کو ہے تبدیل و تبدیل شی کنا ناگر پر دو مرض ہے دو سبب ہی والا یو سبب سے مداہنت خلق یرا دیتا مداہن ہوئی
کہ دخل کو نیری کی جو اس بنا امامتین او باسی ہو یا باڑی نہ راکی ابد تغییر و تبدیل صد پار دے دا حرف دا دنیا نہ پارا اللہ پہ دوارا لڑکئی میرے گئے دخل کو نہ یہ رکھوائے زمانہ بل مال زما پایا تنمانی دنیا نتوا مرض فکر اکڑل حکم میں پٹوائے تبدیل مکوائے دا یری دمجین مکوائے دا پیسو دوجن مکوائے بلکہ دا خدای سے سو کمی پائے فیصلے کوئے کا ومن لم یحکم بما انزل اللہ فاولئک هم الکافرون چاچی فیصلہ نہ مان لا پاگے بانے چ اللہ را لے گلی نو دا کسان دی کافران دا رسول جی چدرو او دیش بیا وای ایت دایلو دخلے پمان زلا فیصلے کوئے کنی کافر بچے او کفر بخور کے دنیا وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ دائے پچولے رہو ربط دائے مکی تیر شدی پر تورات کے حکم درجم بدل کرو تاکہ کرے دی حکم در قصاصم بدل کرے دیا دا صدا امشے ہوا یہودے کی بنی نذیر زان غرقو بنی قریظہ بانی بنی نذیر بچولے کے بنی قریظہ نہ بے سڑے قتل کرن قصاص بنو اچھا برکس بانو قصاص بہو پکی دے پاکستان نہ مشہور جو رکھو تفاوت جو کر مالدار نہ قصاص نہ ہو تو غریب نہ ہو اللہ ہی ماں پریوانے فرض کرو پتہ تورات کے کہ ہر نفس با قتلی پہ بدردار نفس کے النفس بالنفس عام لے گا دیکھیں فرق نہیں دے مساوات بھی پھر کبھی سرگی ببدل سرگ کے پوزا پریگی ببدل د پوزا کے وغ پریگی ببدل دغور کے غاف ماتی ببدل دغاف کے انور زخمون بھئی تول بدل والا دیتا قصاص الاطراف ہوئی ہاں دام میری فون تصدق کرے چاچ مافیوں کو پدے بدل اغسطنوں نداب کفارشی دد گناہوں تصدق سے تو معاف ہے کچا معاف کریں بس خیر خدا بس تو گناہ معاف وہ کچا فیصلہ نکلا پاگے سے اللہ را لگری دا کسانم ظالمانی داؤگر تورات دے پڑھو کنا خلف دے فیصلے کو لے نئے کشران تاسو ولے بدلوائے تاسو کو قانون کے ساتھم بدل کر نچدا بدلوائے نو کافر بے اور ظالم بے کفر ظلم ولے کر وقفینا لا سارم بھی سب مریم اللہ سارم ذکر چمک کے النبیون چوکنا اگر ٹولو فیصلے پر تورات کو لے نبیان دیروں کو کتاب یو تورات را روان زبور پمینس کی رالو قال فیصلو ہونا ہوگا اگر ذکر تنے ذکر کرے بند فیصلو کتاب دے انجیل رسو رولے گمگا دلیب و قدم مانے عیسیٰ ابن مریم غفم دلیب نقش قدم را روان و رسو را گلو فقبل عیسیٰ علیہ السلام تصدیق کو دائے سے ددن مکر تورات گر اول سے زمانہ دلے کتاب سے نہ ور کرے دب تورات تصدیق کو اگر بیانہ ہو بیا منگا ور کر دل انجیل پاگ انجیل کے ہدایت دورانا ہموالا کا مکہ تیرس الفرق دا انجیل مصدق و دائے تیرسوی کتاب سے تورات دے گورا مکہ مصدق و عیسیٰ پخپلا دلتا مصدق سر انجیل تکرار نہ راج ہاں ہدایت و واضح و دپار دمو تقیان ہو دگ اس تکرار کرے مکہ تینا والانجیل فیہ ہدن وہ سوئی وہ ہدن دگ سفرق دے اول ہدا چلے گئے تو اصول الدیانات ہوئی توحید نبوت و معاد دویم ہدا چلے دا استعمالوں پر بشارت دراتلو دا نبی صلی اللہ علیہ وسلم دا سبب دا احتدار خلق ہوگا اور معزہ یا نور کے مخطیر سے نور
اب احکام شریعو یا دلائل اور معاوضہ لکھی زواجر و تخفیفات کا آپ سپکیوں کا وَلْيَحْكُمْ أَهْلُ الْإِنْجِيلِ بِمَا أَنزَلَ اللَّهُ فِيهِمْ فیصلے دے کہ انجیل والا پائے جو اللہ پہ انجیل کی نازل کریم بول دے بنے اعتراض دے اس انگریزان ہم ہوئی خواہ انگریزان ہوئی چھ مونگ تخدے تاسو پا قرآن کی ویلی دی چھ پا انجیل فیصلے کوئے دے خوند دی ویلی چھ پا قرآن کوئے وَلْيَحْكُمْ امر دے اس کن وَلْيَحْكُمْ أَهْلُ الْإِنْجِيلِ جدید و جوابوں یہ جواب خدا دے کہ بما انزل اللہ چرے دا مجیبہ کھلیا خوانا نہ کہنا کہ تمام اصول و فروع تر شامل داغ محملی بقوت دا جزیہ کی مراد کے ناغت دلیلنا دا توحید اور دا نبوت دا محمد صلی اللہ علیہ وسلم دی اغت مراد دی مانا ہوا انجیل والا استاذ پہ انجیل کی توحید دی لکلے استاذ پہ انجیل کی ددی نبی بشارت دی لکلے انہوں پدے بانے فیصلے کوئیم بیمانہ شو دا فیصلے مراد دویم قولدار چوال یحکم دعوت پاک زمانہ کی ویلی شو وقفینا لا سارم بی سبن مریم وقلنا ولیحکم آل الانجیل آغاز ایتو لگا عیسان سے لے گلو انجیل مرکرو نمونگا دا سی ویلو پاگا وقتیم دلیل پیداری شروع سے قرآن راگا ندائے پا پارے سے فحکم معلوم سے جمع کلی حکمنا منسوخ چل گئے وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ گورے کی دو خبریں یو دارے چاولنی آیت کی ویلی دی چاہے کہ فیصلہ پا ما انزل اللہ نکرن دا کافرانی دا خدیا دا حکومت دا ملک بلکہ دا عوام خواص کل کافر دی ذکر یہ ملک قانون دا ما انزل اللہ نشتا کر تو بس اسلام کمزے گورے ددین دلیل خوارج بیانی والے رہے گورے خوارج ہوئی گورے یو مسئلہ کہ سڑی پری خولا عمل پہ انہیں کن دے کافر لیں دلیل داغی دے سلف و آل سنت دلی تعویل کرے دانے چوس من تعویل کو عبداللہ ابن عباس نے نقل لے فتح البیان کی دارنگی داغ شاگرد اکرما داغن نقل لے تفسیر کبیر کے ابھی وہی ددے مانا لم یحکم مانا عمل لے بجحود بان انکار سے اور توئی من لم یحکم بما انزل اللہ مانے من جہدا عن حکم ما انزل اللہ ادیک مجھے نقطہ آئی دا لم تاسو پر صرف کی صرف آ رہا ہے لم وی دا نفی دا جہد دا پار ویسے ویلی یہ واجہ نفی ویلی تو صرفیان خدا نہیں لی چھ لم صرف دا نفی دا پار ہے نا لم دا نفی دا جہد دا پار جا زمان انکار نا غلو غیب مانا کہو کہنا سو تائید ہونے تو صاف مانا من لم یحکم چاچے انکار کو دا فیصلی زمان ذل اللہ نا دا کافران نی دا ظالمان نی پورا دا فاسقان نی پورا اور صداؤ کی ددین یہود و عیسیٰ نے انکار کرو گا وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ دویم مانا پر ابتدا جدی دے کہ بعض پا انزل اللہ کے تول احکاموں کے نو لیکن منگو مراد کے نسو اغا امور اصولیہ دیانات توحید و نبوت و معاد توحید یہ سڑے نمانی معاد نمانی قیامت نمانی ندا سری من لم یحکم بما انزل اللہ فاولئک هم الکافرون کافر دیتا خطبہ خبر اول سرے کافرون ہوئے دویم سرے ظالمون ہوئے دریم سرے فاسقون ہوئے داولے اول سرے کافرون ذکرے چارتے ویلو انبیاء دا کارون کول علماء کول
اس کم سڑے جو خشیت دوجد اشترا دوجنا ددین انکار کی نو کافرین اب منکر دے دا دویم سے دا قصاص دے نو قصاص سے کلا پر صحیح طریقہ ناغستی کی دے تو ظلم ہوئی گا الہکم الظالمون دم دا قصاص ظلم دے دیا دار انجیل جو کن انجیل کے پائے کہ ہدایت دے نور دے معزلہ ہدایت دے نور دے نو کلے چھتے نا یو سلیم مخڑی نو دیتا نافرمانی ہوئی فسوق کوئی نافرمانے تا بلے دیکھئے بلے اشارہ کو دیتا اگر اشارہ ہو گورا من لم يحكم بما انزل اللہ سے درے پر پیش ہو سمانا فکمل کی جو فیصلہ بمانزل اللہ نہیں نو پاغمل کے با کفر خوری پاغمل کے با ظلم خوری گی پاغمل کے با فسوق خوری درے خبری دا مطلب دے کمل کی جو حکم بمانزل اللہ نہیں دا خدای کتاب حاکم نہیں کنا التب کفر ام دیری گی التب ظلم ام دیری گی التب فسق و فجور ام دیری گی لکر عمل کرے کنا دیکھ درے سیزنوں کمیشتا پارت پکی دیری دا کفر پکی ناشنا ناشنا شاکو نروزی ظلمونہ پکی بیش مار دی فسق و فجور پکی بیش مار دی درے فتوے ذکر کری وانزلنا الیک الکتاب بالحق درین ذکر کری اس قرآن نازل کرے منگا تاتم دا کتاب بالحق دا پار دا بیان دا حق دثار دا حق پریم ہم حق کار کہ اب دے تصدیق ان کے لئے دائے تیرشو کتابون من الکتابیں ہمانی جنس دے کتابونا ومہیمن علیہم مہیمن یو مانا قرطبی لکھی عالین و مرتفن اچت دے پری مخنو کتابون ماننے اچت پائی خلیل سی بین نقل دے رقیبا اللہ سائر الکتب السماویتیں دے چوکیدار دے نگہبان دے رٹولو کتابون سماویہ نگہبان سمانا چوکیدار کار دائی چل کر دی اس کے تبدیلو نہ کے بائے تغییر پر کیوں نہ کے دے دے چوکیداری کئی سے سوک تورات روڑی سوک انجیل روڑی آئے کہ وہی سے دے کہ شرک صاحب دیتے ہیں چوکیدار سے پیش کا قرآن تھا چنارے کا دروغ دے ہوئے نہ گورے کہ خدای پر کتابوں مہمین بندہ پر کتاب پر مہمین نہیں سر یہ سڑے دا بندہ کتاب روڑی اور ان کو پدے کے دے دے کہ بنانا دا غیر اللہ ثابت دے کے پلان کے وسیلہ ثابت دے کے پلان کے شرک ثابت ویرا سے دا خدای کتاب اگر سو کتاب خدے دے مہمن نہ لے درے معنی کوئی بخاری مہمن امین تو ہوئی القرآن و امین اللہ کل کتاب میں قبل ہو اگر معنی تراجی کی مخکنہ تھا امانت دار دلے بطیر شو کتابوں آن کتابوں کے امن راولی فیصلے کوا پما بین پمینز ددی کی پمانزل اللہ دا مینز ددی نہ مراد کرے دا مخکنی کتابیان تورات والے چیزیں کا انجیل والے بھی اس دائی پمینز کے فیصلے چکے نو پڑے قرآن مانی کوا اگر فیصلے دائی منسوخ قرآن حاکم نے ولا تتبع اهواهم مزادنی پخواہشات جوڑ کرو شو بورے احواسی اگر مسئلے کی مجان پیرانے جوڑے کری نظامنا دائی سری بدعات دے پس مزا وہی اوریدن کی وشی داغانا چتا تحق راغلیں معرضنا ما جاءت من الحق کلک سے تو خواہش کرے متدیشی کنا تو حق نواؤ کنا اجتماع اس دین ہونے کی کنا حق نہ بواؤ کرے لکل جاننا منکم شراطا و منہاجا دے کو یہ جامع مانا مجاہد کرے ابن جوزی تے نقل کی واضح مانا لکل جعلنا منکم القرآن شراطا و منہاجا
دا جاننا پارا دویم مفعول پکار دے، اول مفعول حذف دے، اول مفعول بس دار مکہ پار دلیل سے کرنا فحکم بینہم پر قرآن بانے فیصلے کوا یہودیانی سانو دا پارم ولی دا ہر جارا پارا گرزول دے من دا قرآن شراطا و منہاجن دار چارا پارا منگا دا طریقہ دا نجات گرزولیں ادا واضح لارم گرزولیں دا قرآنم شراطا و منہاجن گرزولیں شرع شریع و اخکار لاری دا نجات تا قرطبی الطریقۃ الظاہرۃ یتوصل بها الی النجات منہاج کو یہ طریقۃ المستمرہ الواضحہ دا قرآن چرے دا شرعتم دے دا منہاجم دے دا شریعتم دے دا منہاجم دے دا لار دا نجاتم دا دا لار مستمرہ واضحم دا زی بڑے بسی کر دلتا بلا مانا عام مشہور دا کرے دا چلے کل جاننا منکم شراطا و منہاجن دار امت پارا ہم گرگولے استاسونا دار چار پارا شراطا یو ظاہری لار و منہاجن دارنگی واضح لار دیکھ اشارہ کدے کہ یہودیانوں کے فروع جداؤ پہ انجیل والوں کی جداؤ پتاسوں کی جدائی لیکن اصلی اصول میں یہی تھا اصل اصول کو یوں نہیں کہنا ولو شاء اللہ لجعلکم امۃ واحدہ ددے حکمت اس بیانی دا فروع خدا اور امت دولی جدا کری دولی جدا ہے وہی کہ اللہ غوختے ہیں نو تاسبہ گرزو لیور ٹھوری اور ڈالام پیو شریعت بانے پیو منہاج بانے لیکن اللہ تعالی دا سے نکڑل ولی چستا سے امتحان کوئی پاگ کے چتا سلے درگڑی دا فرعی اختلاف امتحان دا اللہ اگر فروع دائی جدا داری دا مناسب امتحانوں ستاسو فروع جدا ستاسو دا مناسب امتحان نے فسبق الخیرات وان دیوالو کہہ دیو بلنا نیکو کارونو تام ہمت تو کہہ پڑے کہ خاص اللہ تستاسو گردی دی رٹولو خبر وکی پائے چپکے مختلف ہیں وَأَنِحْكُمْ بَيْنَهُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ انحکم عطف دے پچا ترکیب کی داب بالحق کے بانے عطف کہا وَأَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ وَأَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِأَنِحْكُمْ بَيْنَهُمْ بِأَنِحْكُمْ پیوا کرسی کتاب قرآن ہم دل نازل کرے کہ فیصلے دری پمنس کے تو پائے چلنا نازل کریم مزہ دری خواہشاتوں پر سیم ورد محکم ہوئے کنا محکم میں فحکم بینہم بما انزل اللہ دلتم یانحکم بینہم بما انزل اللہ التمیلی لا تتبع احواہم دلتم ہوئی دیکھئے او فرق ہو اب تک بینہم نہ کتابیان مراد دی پھر تب بینہم نہ اس غیر کتابیان مراد دی فرق وقت تکرار وقت انشی گا دویم دارے چلتا اگر قویلو فحکم دائے اعادہ بودیاد کرے دے درست خبر دا پارے چے وقت ذرہم بیاد تزکوائم چے برواد نڑی بیا سڑی تزکوائم بیا میں نے تزکوائم چے واد نوڑے گواریم ذکر پسی ہوئی وقت ذرہم ان یفتنو کان باز ما انزل اللہ الیک زان بچ گوا درے خلقنا جوان رہیتا ربا جاگ کتاب نے اللہ رائے گلے زان کو ذکر ساتھ چیزی خدا کوشش کئی کر چتاب آڑی دباز ما انزل اللہ نام باز پکے ہوئے بازے بولے مختیم یہ کنا جگڑا درے خلق اصل کے توحید کیا دی جو کوشش کی انہوں دعوت ہوئی قرآن خوائے وایا امگرے مر گئی خدا دا شرک بیدت نمونہ پک مالا ہاں دایا چونہ بوتانو چرے دا پمگا مچسپان کوا دا باز پک پریکدہ کرا مرا این یفتنو کان باز ما انزل اللہ
اللہ ټول پر خودل کو درکنار دا بازی چرته پرې نه دی ګوره دا بازی تاړي دا پرې نه دی پاین تو اللہ کو استف نہ پرے گا کدی مخړی د سچنا درې تحکیم دمان صلی الله نام چې مونږ بیا را نه من چې مخړی نه اړې دی کنه پس پوښ یقینا الله غواړي چې دې تر سیدا په سبب د بازي ګناونو په دنیا تا کله چې قوم د خدای کتاب مخواړو کړه تے پویا کہ نہ پوئے گی دا اللہ غفتل رسیدی لب دنیا کے عذاب ورکی خواہ دنیاوی عذاب راضی اور دا دنیا عذاب چیزی بے باز جنوبی ہو پچولو نہیں دا آخرت عذاب چیزی پچولو گناہ میں باندھے رہے اور دنیا عذاب پر باز گناہوں میں یقیناً دیر درے خلق نا خامخادی نا فرمان دی تو خدای حکم نہ منی افا حکم الجاہلیت یبغون افا حکم مانی یتولون عن هذا الحکم فحکم الجاہلیت یبغون مخڑی دی دا حکم دا خدای کتاب نو حکم دا جاہلیت طلب گئی مانس دا کو لازمی مسئلہ را چی چار قرآن و دا سنت دا فیصلے نا مخوارو ددی قانون نے مخواروں نے جاہلیت فیصلے وکئی کر تمام قوانین دی جاہلیت تھی کہ تو خدای کتاب نے خلاف دیا کاغذ روسی زمین کرے چینے کر امریکی ہے کاغذ شیر کے زمنے اور کاغذ بدعاتوں نے دا حکمت جاہلیت یبغون سوکھ دے جات خیستہ لانا پو فیصلوں کے قوم نہ پارجیت نریم اور خلقو تو خدای فیصلونا احسن قانون بل نشترے خیستہ قانون بل کم دے کتاب و سنتنا غرب بل سے نشی کہہ رہے دی بل قانون تغروئی دروس آئے تغروئی دا چین آئے تغروئی بیوتیان دا بدت قانون تغروئی حدیث کی راضی ابھی سعید خدری ضلانو مروان سرا روانو دا اختر وضوہ تھا مروان دے لاور راہ کے خطبے تھا کہ خطبہ مکہ آئی اختر میں درست کو کا اور در آپ کو مانتے تھے کہ لاور منز دے خطبہ رست رہا آخر پہ مروان غالب سے کہ گورنر ہوگا چنا نا منگا خطبہ مکہ آئی رست رہا خلق خطبے تو اشاری کی نا اور لقد ترک ما تعلم ابھی سے یہ خدری تو ہوئی تاک چکن مسئلے معلوم نہ اس پاتی شیری سوئی جیتا سو زڑے زڑے خرید آگا ہو سو دقیانو سی خیالات کی ہوئی دا اگر پاتی دی اگر تی واللہ لا تعطونا بخیر مما آلمون قسم پر لا تاسو غرا نشر اوڑے داغنا چکم دین منت معلوم نے کم دین چ صحابہ کرامو د نبی صلی اللہ علیہ وسلم نے نقل کرے داغے نہ رستو سے قرآن نشی پیش کولے ومن احسن من اللہ حکما لقوم یوقنون تو خیستہ حکم والا اشتر قرآن بدعت پر سے قرآن یا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء تبدیل ہوئے ابھی تم میری فیصلے کریں نسواروں تم میری فیصلے کریں لیکن پتہ لگے چیز نہ کئی فیصلے حکم الجاہلیت یبغون یہودیان پر قرآن فیصلے نہ کئی سائن نہ کئی دائی متبین نہ کئی کرنا دیسی انگریزان نہ کئی نہ چننے کئی وہ تو سے چل کے دیتا ترک موالات ہوئی اے ایمان والوں منی سے تاسو یہودیان و عیسائیان دوستان اولیاء کا دوستانہ منگویلو سورت ال عمران نہ دا مسئلہ شور ہو رہا نساء کے میلو سے مکے نے اور سرا سیدھی دا خبر ایک الگ گئی دتا والا نمونہ واغسل یہود و نصارا
دامنی سے دیا دائی تابیداری مکوائم دائی پشانت کار مکوائم دائی پفیصلو پس مزائم دائی سرت تشبیح مکوائم مشابات مکوائم دائی دین ہاں بعض داروش کرے تعلق دار دبازوم تابیدار دبازوم اور یہ اسی تابیدار اگئی کو رہنے کے ریوبت تابیداری کئی وطن الکفر ملت واحدہ دینا معلوم گرمک کی تیرشو چاہ غرینا بینوں ملاداؤ طول بغضا دری پمین کے اللہ دشمنی اب بغض چولے رہے جب تبھی بعض موجیا ہو بعض تعارف نہیں ہے سر جواب اداؤ کر توجیات دوستانی تو نہیں ہوئی تابیدار ہے تو ولایت تابیداری ہے بعض دی تابیدار دی دباغوں دیوبل پر بدعت نہ رہو پس زی اگر کی دشمنی ہے پمینس کیا نو ومیت اللہ منکم چاہ دی سردا سے تعلق و دوستانہ و ساتلام چرائی دین تابیداری کئی دائی دین مشابہت کئی یقیناً دے دہاغین رہم فإنہو منہم لفظ من چرد عام راجی کل من مانا بینیا جماعت کی شماری کافری دا کل کا تولی پا عقیدہ کرالا چاہ سر امر کرتا دائی پا عقیدہ کے اکرام یقیناً دے دائی پشانت کافرم کچا تولی پا مشابہت کے اکرام نفس تشبیح اکرام من تشبہ بقوم فهو منهم ادنا محفوظ ہوگا نو دے دائی دے جماعت دائی نشمار دے کافر باگر سے نہیں لیکن گناہگار دے دائی غنتام ان اللہ لا يهدي القوم الظالمین یقینا اللہ تعالی راتے نادی قوم تا ہدایت نور کی عنادی دی کر فطر الذین فی قلوبہم مرض اس جگہ کسان ہوتا چدر حکم خلاف ورزی کا یہودی منافقان خلق مار تر چر یہودو دئیسان و تابیداری مکوائے دائی فیشن میں جوڑا ہے دائی سر تشبیح مکوائے دائی سر دوستانے مکوائے غم خادی مکوائے پس انتا کسان چزرونو کے مرض دے مرض سے دے المیل الى اليہود و نصارى المیل الى الکفرہ پس لکی دندا مرض دے چلے یہودیانو کافرانو تمائل لے ندی حرس کئی کنے فی اندائی پا دوستانہ کے یصارون فیہم فی موالاتہم اغیر سنپری طور پر مکو موالات دے اسرائیل سرا مکو موالات دے عیسان انگریزانو سرا وہ سر دا دہریان ٹول یہودیان دی پر مارکس یہودی زوئے ہوکن دا پا یہودیان پیدا شیئی تو یو خوا انگریزان دی اب بلخوا دہریان یہودیان دی پریگ دا نو مریضان خلق اور پسے منڈے ہوئی دینا جوڑا رہے مرضی ہے حالک دین سوالے دے روس امریکینا یقولون نقشان تصیبن دائرات یرید جمتب صحاب سورسی ردی برا سر مدد گئیم دا تیر پارتو تکلیف راجی ردی برا سر امداد گئیم ذکر سر ولایت گئی یاوز یو سر دا مشرک مبتدے سر ولایت شروع کری ولی کئی ہوئی ولایت کالک دا سکے مائی رسنا چس تکلیف مصیبت روان راشی غم خادی برازی دی بلا غم خادی نہ کئی سر پاک اللہ ہویاتی ہے بالفتح نزدے گا کہ اللہ تعالیٰ براولی فتح دے اسلام کامیابی براشی عامر من انبیاء بل سہو کمبئی دا اللہ دا طرف نام سو کمبئی اظہار دا نفاق دا منافقان کرب دا جدی نفاق وقتارہ کی کرب اسلام دا فتح اور کی توحید دا چھ فتح ورشی کنن بیاخو یو جانی سان یرخ نشی کے دے اوبر گردیدہ منافقان پال نفاق چھ پٹے ساتلو پزنو پلے کے نادمی نفت ایمان
چې دام اکثر ناروا کولی دام ولې کوله اوس خو دی نه یریږي او کله چې اسلام فتراشی غلبه راشي دی به پر خپل نفاق باندې پر دوستانه باندې اختیمان شي داوري موږ کوله ويقول الذين آمنوا پیمانتیا کا توبہ ہی کرنا بعض منافقان توبہ اس طرح ہوتا روس سے توبہ اس طرح توبہ ہی اسلام چکل غالب شکا ويقول الذين آمنوا هؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم دویم دور چیوس بھی علامہ سرو سے انفسهم نادمین دان دامت چرے دا پا گناہ بانے نرے پا گناہ نوی اختیمان شی وخکارا کے دل اختیمان شو یرا منگوی دا منافقت پڑ کا غور دا اختارا شو توبہ نا ادارو سوالو سر لگی بیا کل سے دی منافقت خکارا شو مومنان خصادگان وائی خطلو خبر نوائی با مومنان خلق آیا داغ منافقان دی چه قسمون بے کول پا اللہ بانے مضبوط قسمون چه یقیناً دی خامخاف تاسو مرگرین او ہو منتا سپتا دی خو منتا قسم کرو چه منتا تاسو مرگریون نن پتا لگری چه دا خو منافقان دی دی خدای سر مرگری باصل کی دا کل چه دی غلاق کارشی کر برباد دی دنیا مال مصیبہ نقصانیم یا الذین آمنوا من یرتد منکم عن دینہم دام زجر آگے کسان ہوتا یہود و نصارا اس پر ولایت گئی ارتداد گئی ولی دا ولایت دے مرتبہ سوا مویلو دوستانہ دامانا چرائی خبر مانی لائی پشانت شرک گئی لائی پشانت کفر گئی دا مرتب شکر نئی مان والے سوک سے مرتب سے استاسوں نے دا دین پر نام پس مرتب سے دا اتخاذ ہے مولیاء اگیہ زان سر دوستان کر من یرتد منکم گرد اصل کی تقدیر ہو فلا یضر اللہ دے اللہ تاسو ضرر نشی ورکولیں اسرے مرتد سے اللہ تو ضرر نشی ورکولیں دویم لار سوک مرتد سے منکم عن دینہم مرتد سے نو فلا تبالوہم پروائیں مساتہم خپکی گئے مور پسی کہ گورا زنگا مردرو خوک لگ معاہدو پنچ پیرو گورا منو اوڑے دو مخا پکی گا دا یو لرن خدای با نور راولی کر فصوف یات اللہ بقوم زرد رابط اللہ تعالی نور قوم اللہ بائی سلمین کئی دی با اللہ سلمین کئی اذلتنا للمومنین نرم بید مومنانو سرام عزتنا للکافرین سخفی بکافرانو جاد بسید اللہ دین نپارا نبیریگی نملامتیات ملامت کرنا دا پنجو صفات والا براولی من یرتد منکم فسوف یات اللہ بقوم کیف یات اللہ بقوم سوف یات اللہ بقوم سوف یات اللہ نے مراد سری صحابہ کرام بقوم کسوک مرتد سی مرتد دی شکنا اللہ مرگری پیدا کئی ددے نے رست مرگری پیدا کروں اور کسو کوئی دینا کو محکم صحابوں کر دی آیت کے دامت لبرے ددی صورت نہ چرست کم صحابی کم مسلمانان شیر پائی کے انداز صفات دیم ددی سورہ میدان رسوسو کم مسلمانان شیر حضرت معاویہ رضی اللہ عنہ دیوی جیا رستنے مسلمان نے رستنے دی کر درستنی پبارے کے خدا سے یحبهم ویحبونهم اذلت علی المؤمنین عزت علی الکافرین ادا صفت ٹول صحابہ کرو گا سورۃ فتح کے
اور ټول صحابه عموما دا یو کم دیر شاعت 29 محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم دا معنی دا ذلت علی المؤمنین رحماء بینهم عزت علی الکافرین من اشداء علی الکفار مرگری مومنان قرآن کے بل سر نرمی گئی یو بل تزان ذلیل زمانہ متواضع اور کافر سرے کے مقابلے سے دیر متشدد بیا دیر سخت جہاد بگئی فی سبیل اللہ نب یری گیر ملامت یار ملامت کرنا گر دنیا کے لیے مانے حق نسشے لو معار یرا مسئلہ وی رات معلوم رہا وہ خلق بم بیا ملامت تکی چتو سے پورے مولا نہیں سر اگاؤ سے پورے جس تک والا شرمئی بمینو کل وہی چکور زور دین پرے خور دا پکھلوے مانے رہے اللہ کا مانے لری کئی نیکانو خلق کدا مانے نہیں لا خافون لومۃ لائم ادے نہیں ٹھیک دا خلق دماغ ملامت تکی زبان چما تو بویس تک دیکھ سے ملامت یار دا پینز صفت پکار جلے وہ صحیح پنجتی رہی دا اللہ محبت دے دا بطوات حاصلی قرآن کے اوپر طرح محبت رہی کافران مقابلہ کے وہ ٹول سختی ای تب یوموتی مجاہدین ہوئی فی سبیل اللہ دا حق و مقام کے وہ ملامتیان نہیں رہی دا صفتونے شریکہ نا ذالک فضل اللہ یؤتی من یشاء دا خدای تقسیم نے دا اللہ فضل لے ورکی یہ چچالے غاری اللہ ہے فراق فضل والا عالم دا خدای پا فضل ملائی این سعادت بزور بازو نیس تان نہ بخشت خدای بخشندان دا مجھ بزور نکی انما ولیکم اللہ ورسولہ دامک میں ارتد خدا مطلب دو ولایت کرو دے یہودیانو دے عیسائیانو سلام داغی سر دوستانے کولے داغی تابعداری کولا اللہ ایمان نور خلق راو سل آغی سر خطاب دے اس یقیناً ستاس دوست سو بھئی اللہ دے اور رسول اللہ غیر مومنان نیم بولا دلتا ولی مانا عام دوستان دارے جدا رہا دا اللہ دوستان سر دعوت کتابوں مانے دا رسول دوستان سر دعوت و سنت تابعداریوں کے دا مومنانو دوستان سر چرے و بل سر مینا محبت و تعلق و ساتھ ہے مومن صفتم کی مومن بس پتہ لگی آغا دی مومنان چپا بندی دمان زکی و زکاة ورکیم اور حال دار چلی اللہ تعالیٰ تعجزیم کئیم راکھے دے کسر منقاد لے جمیع اوامر اللہ و نواہی دکتول احکام و تابعدار دے دے پکے ولے ہوئے دیکھیں بدل نقطہ شو اشارہ دیتا ٹھیک دا ہے سرے مومن دے کو موز نہ کئی بیلما کرے یہ سرے مومن دے کو زکاة نوار کئی تو سر دوستانی مکایا دنم جانتا تھا نقل و نقل کو میں افضرو اگر مومن سر اب دوستانہ کہے چی عمل امی سیم دے ہوئے کنی فاسق نہ بخو ہجران کے بیدتی نہ بخو ہجران کہے گا وَمَن يَطِعِ اللَّهَ وَرَسُولَهُ چاہے دوستانوں کرا اللہ رسول مومنانو سلام دری جزا پر هو حزب اللہ دار خدای ڈالا دی توحید اللہ تعالی ڈل چر اللہ و رسول د مومنانو متوجی وہ حزب اللہ سوک دی وہ سارا حزب اللہ چ مومنانو تا کافران ہوئی امام احمد کافروں شیخ عبد القادر کافروں فلان کے کافروں مسلمان صرف تشویج ہو سوار صدے کی پریم مل کی سوک مسلمان نظر آ گئے ڈاکٹر عثمانی ہوئی خواہ حق دین چاہنے رہا تارا ہو تا رقم جانے جدک سوار صدے کی چاہنے رہا ہوئے والذین آمنوا ننا مومنان
موحدین سرورن تولی دا اللہ جماعت دے اور دا اللہ جماعت دی هم الغالبون دی غالب دی دخدے پنیزبان نے خدے پنیزبان غلبت دی دا اصل کے دی غالب دی پا حجت کے پا دلیل کے پا دنیا باندے دی غالب دی پا آخرت کے پا تمام خلقوں الغالبون دی کنا یا الذین آمنوا لا تتخذوا الذین اتخذوا دینکم ہزوا ولعبا مکم ویلو اے ایمان والو لا تتخذوا اليہود والنصارى اولیاء داغا مسئلہ لگیا لیکن ما تولو علل عشرہ پیش کئی اس لس علتون پیش کئی چی ددی سر دوستانے مکوائے لس اوصاف 50 کی چدا لس کارو نہیں نواغی سر بائیکاٹ ہو گئے رحمان اللہ دا لس قبائل کی دا کتابیان ایمان والو منیسا کسان چکر زول دین ستاسو خندنے اور لبیم کسان دی چی کتاب اور کرشے ستاسو نمکیم والکفار نور کافران منی سے اولیاء دوستان لا تتخذوا یوم مفلسو الذین اتخذوا دینکم ہزوا لعبا والکفار باغیتب دا مفول اول اولیاء مفول ثانی مانے دو قسم کافر یو آغا اوت الکتاب دیتا خاص ہوئی خاص کافران یو الکفار عام کافران ہیس یو کافر سرب ولایت نہ کہیں حضو وما لعبام حضو مکی تیر سے اس پک گنل یو سے لعب سوال سے لبی گنل نو لب ان سے یابس شی کر کم خلق چستاسو دین تا دین توحید تا دین دا سنت تا یا خسپک گوری یا خواہی خسپک گوری دویم دارے چی لائبن دا بس گنی چی مرد آسی مویان او دا تایبان زانو سے لبا جوڑا کرے اس وی لبا جوڑا کرے دا صرف مویان لگیاری یا نور کافران دہریان لگیاری تاسو دین پر استحضا کی لائب گئی تیسرا ولایت منی سے حضوان لائبا اور یا دری سر تعلق مساد ہے دوستان احمد آئیں بھائی کا پیس ہے گردہ کا سنشی کرے چاہے ذمہ خان اہل ذمہ چاہیے طرف معاملات دنیاوی کنا علاج کے کوا ڈاکٹری کی کوا خیر ہے سودا کے کوا حکل کی دین پر حض العیب شوروں کا دا کافر حربی بیا یرک اللہ نہ کتا سمو میں نانی ہے دین میں ارے گئے خدا نے ارے گئے خدا حکم تابیداری کا یو علت کشو کم سڑے چی دین تسپک گوری اب بس گنی نو پریر اور سرا دا یو وجہ دویم کل چتا کو آواز ورکوئے دمان زر پارام گزی دیا گئی لرہم سپکو لرہم کل چتا کو دعوت ورکوئے مانزتان مانزلے آواز دے سرنگے بانگ زانا بیت مل الصلاح بانگ ددیدن ثابت طریقہ سنت میں ثابت نفس بانگ دن ثابت اعلان دا مانزل شکایے جو خلقو مانزل لگا گئے بانگ وائے دیا پک گنی اور ڈالیں گے لائے بے گنی بانگ پر خان دی سی داس چگے ہوئی مرا اب وہ گنے ہوئی لالا پڑ سکھ دائنا منکر اتخذوا حضوا لعبا سکھ دا مومنان دا بانگ نہ غوگنا بند گئی پنج پیران بانگ دیکھا اب پریبان روزہ نہ ماتے ہوخا اتخذوا حضوا لعبا لازم پاکستان نکور بانگ پر استحضا کے دا گویا کہ تفصیص بارتانی ہوں مکہ تو دین پر استحضا بانگ پر استحضا بانگ ستاسو اذا نہ دے تم خطاب چاہتا ہو صحابہ تک کم بانگ کے صحابہ پر زمانہ کریں دے خلقہ غا حضو لعب گانا لریں
وسه ور سره نور ټکی زیات کړي صلوات و سلام علیک یا رسول الله دا ټکی په کوئی مخکې یا څور پسې چغه وای دویم دار چې صحابه باندې برباد کړي شیعانو ای پکې شران علی ولی الله خلیفۃ بلا فصل والصلاۃ خیر العمل حجر بدی شروع کړي د صحابه باندې برباد کړي نه به تم والا نفس بان نمازیں نہ رہے سنت بان کے روان کی نے تخذو حضون لے بائی کنا دے زانتو خیارو نا ذالک بانہم قوم لا یعقلون دا بیعقل لیوانی نزان ساتا درم وجہ قل یا اہل الکتاب حل تنقمون منا الا ان آمنا باللہ درم وجدار سرے تاسو سرزت صرف پریبانی کی چتم واحدے تولی کتابوں نہ خدای مانی صرف دا زدی خبر سے زد نہیں نو دا سے سڑی سر تم زدو کا کنا وہ عورتا چے مجانو آیا تاسو بد نہ کرے زمنا مگر صرف دا خبرام کی بان دوڑے من پا اللہ پائے کتاب جمت نازل شوئے پائے چے نازل شوئے مخیم دال کا بد اختاری پری کسی سے بد دے تنقمون نقمت سے مختلف معنی قرطبی ذکر کی متقارب تنقمون معنی تکرہون وتنکرون وتعیبون عیب گنائے تاسو بد گنائے تاسو بد سشیر منگا سے بد کری چاکرم بد کری ہیس بد نشی ثابت ہولے ولا عیب فیم الا الناس یوفہم بین فلول من قراء الکتائب شاعر وی بل صاحب نشتا خدا افسر چزم تورے کنڈو شیری مونگا دیر جنگو نہ کری دیم نو صفت دی ہے وہی دا سے کم بختا بل صاحب نشتا ما سوا دے نہ چنگا ایمان نہ اور پا اللہ واحدین اور تخدے کتابوں مان ایمان لرو ہمیشہ خلق کو پدے بانے دشمنی کرے دا حق پرست سرا سارا دور کے حضرت موسیٰ علیہ السلام دور کے فریبان دشمنی سے ہوا گیا سورت اعراف کیوں گوڑا آگئی سرائم پری خبر حوانہ کرے ہوا اعراف دے اوصل شپگی شہاد کے وما تنقم منا الا ان آمنا بآیات ربنا لما جاءتنا تو بد لگنے فرعون منگنا مگر صرف دا خبرم منگا ایمان دوڑے پایتونو در رب خپل داشے تاتا ابکاری چم در رب آیتونو منل فیبان استاسو من سر دشمنی دا دارنگی صورت حج کے جرم سرے سلو خیاب الذین اخرجوا من دیارهم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ ویستلفل دا کورننا بغیر جرمنا یو دا جرم نے چوئے لے چھ رب زمگ اللہ رے دا یو جرم گنا چھ بس اللہ تے رب ویلون دا بد گنے سورت حامی مومن کے رجل مومن سوال جرس چل لے دارت موسیٰ بچاؤ خبر گئی اتیشتم آیات وقال رجل مؤمن من آل فرعون یکتم ایمانه اتقتلون رجلا ان یقول ربی اللہ آیا سنے صرف پدی بانے وجنے چاروئی زمان مددگار اور رب صرف جو اللہ رے دا نقصان دے صورت بروج کی ہوئی وما نقموا منهم اتمایات وما نقموا منهم الا يؤمنوا بالله العزيز الحميد بد نگر دینا مگر صرف توحید بس دے توحید دخل کو تبت کا بس نو رس دشمنی ہونی شک نہ پولی پٹی دشمنی نہیں خدا خلق کو جوڑا کوئی وانا اکثرکم فاسقون تدی مقصد سلسلہ بڑھتے ہیں مضاف حذف کا اعتقاد ہونا حد تنقمون منا
تاسو بد نہ کریں زمنا مگر یو زمنا توحید بد زمدا ادھر تاسو اکثر کرے نافرمانی دی توحید نام من پتا سو حکمونه کو فیصلے کو تاسو باندې بد لگی دا به بدل لگی کنه چې موږ اور توایو چې اکثر پتا سو کې وتلی د خدای او طاعت نام هم مولا ته وایي چې دای ولې وې دې پرې خپره ارتقاقنا ان اکثرکم فاسقون دا درمو جواب چې سره تاسو په دې عزت کې تو سره ولې ولایت کې سلام قل هل ننبئكم بشر من ذلكم مصوبة عند الله دا دای د قول او جواب دی کتابیان لا نعلم الدین شر من دینکم وانتم شر مصوبة یرا تاسو ډیر شریان تاسو را دینو مسئلے ټول شر دے اوسم وہی کنا بالکل شریان دی ہر خبر ہے شر دے یو سڑے تاسو شریان ہے خیستہ طریقہ بانی جواب ورکا وایا خبر کم تاسو پر شر سرا من ذالک د دینا د بدلے بلیاز دخدے بنی شر خواہ تو یہ بدلے شریکہ مصوبہ عوض و بدلا اب خدای بنی بانی شریکہ نا دے وہی چی آؤ روایہ سوک وقف وقف تب ہوتا ہے تو وقی رکھنا ضرورت توقعیم چی شر مصوبت عند اللہ سوک رہے دے وہی چی آوایا وایا ملا نہ اللہ وہ جگڑا پر دین کے رکھنا دلے کی دین ام اللہ نہ اللہ ہے دین دا بچا کہ اللہ تلانت کرو پر سبب دا دین دین دا چاہ کہ اللہ پہ غضب کرو پر سبب دا دین دین دا چاہ کہ برزول اللہ دا نشادوگان خنزیران پر سبب دا دین دین دا چاہ کہ بندگی دا تاغوت کرے رام دا مطلب ہے دا اشارے ذکر گاؤ پخپل پوئی مدا پوئی کس نے ماں پتے ہوئے تھا حالانکہ مستانوں کو نہیں آگا اللہ پچالانت کرو مخی تیرشو حق پٹو ان کے ان لذین تم نمان ذلنا وہ گو رہی جائے ماتا ہوئے اللہ پچابا نے غضب کرو مخی تیرشو فباہو بے غضب من اللہ اللہ رچانشا دوگان جو کروں مکہ تیرشو اگا ہیلے چکولے دقاری پر ہیلہ گرمولا خنزیری جان جو کرو بدی صورت کی رسترالی چچار خدای دا دسترخوان نغلا کروان آن کسان کن آبا دا تاغوت آگا سوک دی چاہی دا تاغوت بن لگی گئی اگا دا یہ حجیان دی چکاب بن شرف مولا پسیدی بل پسیدی پوشی چیزای منتا ہوئے وی پوئے لیشی کن وی اولائک شر مکان دغس کسان چینو دا بدتر دی مرتبے والا اداغیر بے لاری دی دا برابر لارنا ددی مکان مرتبہ درجہ دیر شر دا شریر خود دیتا ہوئی تاسو حق تا شریر ہوئے ہر کلے چو کرے تا تا شریر ہوئی بے وجہ نولے ہو کر دوستانے کہنا تین دماغ جو گورا وَإِذَا جَاءُوكُمْ قَالُوا آمَنَّا وَقَدْ دَخَلُوا بِالْكُفْرِ وَهُمْ قَدْ خَرَجُوا بِهِ گور دین نور نخرین کوئی در سرا مانتے پرے خوشحال ہے چھتے کل راجیوں من تو استامر گریو زکو سرم بیکارت نہ کو اللہ ان کل چدا کسان نازیستا سمجھستا مننا ہوئی ہاتھ دارے سے داخل شی سرد کفرنا وطلیم سرد کفرنا اللہ پوئے پائے شری پزر کے سپٹ ساتی دئی پزر کے کفر او کفر دے او کفر بئی آج پخلے مننا ہے نداز کسان چاغ پزر کے کافر راغلیم کافر وطلیم کافر کسا ہوئے دوستان ساتھ پلیت راغلے اور پلیت تلے ہوئی نہ منسکی گا کہنا پلیت سڑے جماعت کرائشو پلیت لڑشی دوڑا جوڑا کرا لیت آغدی لیت کی پر غرون کے بل سیزتا ہے ویانا دلتا پلیت منافق دے
پلیت راشی منافق کافر جماعت تا اور پلیت لڑشی منز قبلی گویا نا وَتَرَا كَثِيرًا مِّنْهُمْ شپگم ہو جاؤ گورا ولی اوزر دوستانا کہتا تنے خبر انہیں تو دیر کسان ددینا جائز غلیب گناہ کے اور ظلم کے اور خوراک دا حراموں کے خام خواب بدیا غمنا شدیے کہیں وہ گورا کہنا دیر پکڑا چیز گناہ کارو نہ کہیں بجلتا ہے اس ہموں وقت تیر سے اگر شرک اعتقادی اور دوان کرے شرک فعلی دوائم علیہ سمسشرے گناہونا فی حقوق اللہ اور دوان کرے فی حقوق العباد گناہگار دی گناہگار ہو بنو باسی خاص کرک لے موسوحتا مخطیر سے حرام خوری رشوتو نہ خوری بدین تو دین مانے خوراک کئی نو بد حقا مدونہ شدی ہے کئی نو داسی بدعملی سرولے ولایت کہا وہ موجہ لولا ينهاهم الربانيون والاحبار اگر دعوی شکر مجانو بگشتہ کنا خیر دعوی سر بے دوستانہ کو اللہ ہی چکل ملائے دے مقام طور سے لولا ينهاهم الربانيون والاحبار ملائے چکل نہیں ان المنکر نہ کئی دا بدعمل ملائے تو سر دوستانہ کے ولی نمنا کئی دیلرا ربانیون ربانیون گئے کی آغنو چکم مکی تیر شو دا اسی مدعی در ربانیتی اسی زان در ربانی ہوئی احی مشرک مراتسی دیدہ پیران دائے کئی در ربانیت ددیدہ مولان دائے کئی در علم ولی نمنا کئی دیلرا پیران و مولیان دوائنا دا دروغ دا خوراک دا حرامونا پخلے بانے دروغ وئی پخلے بانے دا شرک کلمات وئی پخلے کے حرامم دل ناچی دا مولیان و سرناسی مولیان اور پیران ولی نہ منع کئی پتہ لگے چامر بالمعروف اغیقہ و نہی عن المنکر نکولا داولی دی نہ کئی ادا نہ کئی ولی ذکر رست دی صورت کے بیا پخپل راضی چدا چل پائی کرا گا لو کن نہ ہو یا کہ ہوئی کانو لا یتناہون عن منکر فعلوا دیبا منع نکولا دا منکر نہ چکوہم لبے سما کانو یسنون بد دیا کار چیزی جو کرے رہے وہ دا مجانو کار تے یسنون ہوئے ادا امیانو کار تے یعملون ہوئے امی کار کئی ہوئی گناہ رے کومیں اور مجان چکار کئی ہوئی دا دین دے یسنون کی شارت دائے دیانت تشریح تری دین ہوئی نتاو جب پر کنولے دائی سر مرگرتا کہ اولی ولایت کوئیں بلاو جاؤ گوڑا وقالت الیہود ید اللہ مغلولا یہودیان ہوئی چھتا اللہ لاس دی بند کری شویم ید اللہ مغلولا دا خیا پر ظاہر خمل مخی تیر شو یہودیان مجسمہ کنا خدای لگے جسم ثابتا دا خدای اللہ سنوی زمونگ اللہ پشان تشترے خواغ بندی یادیت نہ مراد اغیثار رکھتا دا خدای نعمتنا پنگوانی بند شویرین ید اللہ مغلولا دائولی اتیام وجد روینا سوا تفسیر ابن جوزی ہوئی عبداللہ ابن عباس نے چھے مخی خدای دیل رزق پا فراخی ورکرہو مجانو اخوا فراخ رزقنبو و مزیوی عام دخل امتحان ہر کرے چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم را گئے حق مسئلہ پیشوا دی تیو منے دی ددین عصیانو کو نو خدای تینا باز بسط بند کر بیا بند شی خبیرتیانو مانے تنسیا رائشی یہ رو دی پنج پیران روانے حیث خاتم بند کر دی روانے اگر قطونو پیسے بانے کڑے یہ سر سائم روانے بند نکڑے
دا پہ بن شتا کہ بن شنوی ید اللہ مغلولا دا خدای لازم نہ بن شل خدای اس مجھے سنر آتے دائے پدے وجہ ہے ید اللہ مغلولا دائے جواب کرے غلت ایدیہم غلت ایدیہم ولعنوا بما قالوا ددی لاس بن کړي شي دی باندې لعنتم شه ددی دی وینا د وجهم لاس په خپل باندې سمانه یو دی بخلا بل د خیر کار د لاس نه کی بے خیر خلق دی د لاس د خیر کار نه کیږي غلت ایدیہم لاس دی په خپل باندې دی په خپل بخیلانو شومان دی بل دی کسب د خیر نه کوي کسب د حلال نه کوي حلال نہ کسب کوئی اللہ سے بن نہیں کر اور لعنت پیشے بما قالوا بل یداؤ مبسوطتان بلکہ دادا اللہ کو فراخ دی اللہ کی اگر فراخ دی مانا نعمتوں نہ خدای کے ساتھ انکیانی شریں انعام اللہ محمد اظہر بھی اختر چلتا ڈاکی اور سرکار دے انعام اللہ محمد اظہر حدیث کی راضی دا اللہ یا دان چری اگر چری صحاون اللیل والنہار شپا وقت داغینا نفقات را بئی لیکن وہ سب پورے پائے کہ کمیں نظر آگلے ينفق کیف یشاء خرچ کی اللہ سے سرنگوں غاری پدی بانے بن سے ددی د بخل دوجے ددی د شرک اور بدعت توجہ ولا يزيدن كثيرا منهم انزل اليك من ربك طغيانا وكفرا دا پری کی بلا وجہ قرآن سیدھی تو بیان ہے کر دی بانے الٹا کر گئی زدیان دی کر خام خاص زیادتی کئی ڈیرو لڑ ددینا کتاب چتا نازل شے رب دا طرف نام سول زیادتی سرکشی اور کفر طغیان کی سمر قرآن سے پیش کہیں نہ دمرد عزت کئی نہ دمرد انکار کئی دان منم بس نہیں منم دمرا اسے زدی دے کہ خدای کتاب کرے زدی تو دوستانہ کہیں ادیو جنا چورے مندئی مینس کے دشمنیاں بغض پر قیامت نزدے پورے مکھ تیر شو دا عذاب د عیسانو دارنگ دا عذاب په یہودیانو مراد دای پمینس کے دشمنیں ډېرې دای پمینس کے کینے پلوے کے ډېرې بیان مولا دعوا خدای د ملک نه ته خبر نه چې دای په ملک څومره قدونه فسادات کی څومره کینی نہیں پائے گی كلما اوقدوا نارا للحرب اطفاها الله دی کی دا خصلتم شترے ہر وقت دی بلک اور د پار د جنگ اللہ مڑ کی دی گوڑ کے ناس کے خود جنگ کوشش کی چلو دا میانو جنگو دے پنج پیرانو سرو جنگو خان دری جنگوڑ کوشش کی اللہ عیسیٰ پھر جنگول کوشش کرو خو اللہ مر گئی اور د فساد د جنگ پیدا گئی اور بلول مراد سے اسباب د جنگ پارا دی اسباب جڑے اللہ بن گئی آخری نقصان ڈالے وہ ساؤن فی الارض فسادا داخل بیچ پزما کے فساد کوشش کی خورولو شرک و بدعت پڑی کفر پڑی اللہ نہ خفیدہ سے مفسدان نمک تیر شو جسوک سائے کے فساد مائیں کب تک سلب پیک دی داخل چل کر دا کرتے اللہ فصلتنو قبائح شدائے دوجن اے مومنان دیسر دوستانی مگوائم اس ترغیب دے اللہ کتاب کا بشارت دنیاوی اخروی دنیاوی
ولو ان اهل الكتاب آمنوا واتقوا کچر دی کتابیانو ایمان راوڑے توحید منلے ځان ساتلے د شرک نہ کدی دا کار کرے ایمان عام دے د خدای کتاب منلے رسول منلے یو فائدہ دارا معاف کرے مونږ دیتا ګناہونه دے داخل کرے به مونږ دی جنتونو د نعمتونو تا دے کوئی دفل عذاب دفل شرمک کی کر اور خلنا جنات النعیم تو ایصال ثواب کہ قرآن من لے توحید من لے یو فائدہ دا چې عذاب نہ بچویں دویم دار چې جنت ته داخل ہوئے دا دوارا اخروی فائدی دی دنیاوی فائدے پر بشتر کنا ولو انهم مقاموا التوراة والانجیل وما انزل الیہم من ربهم اقامت الکتب ستوئی العمل بما فیہا کدی عمل کرے پتورات و انجیل اور پائے کتاب کے نازل سے دی تک رب دین کے قرآن دے اقام قضاء قامت کرے مانزل الیہم سے القرآن انور سے کتابنا منزلہ گور دین بیا اعتراض راتے چخا تورات بانے عمل شتا رہے ہو پا انجیل عمل شتا وہ دے کہ وہ جمع دے مانے پا تورات و پا انجیل و قرآن کی چکم مجموع مسئلی دی پا کم مانے چدا دری کتابونا را جمع دا مانا ادری کتابونا پس جمع دی المشتمل بالایمان و صداقت النبوہ والمعاد والقرآن دا اصول دی بٹی کا دے دروارو کتابوں کی تاریخ سے توحید حق دے دا نبی حق دے دا قرآن حق دے قیامت حق دے دا اصول بکشتا کا دے قامت ان کو تو وہی کپڑے بانے دی عمل کرے خام خواہ خوراک بے کولے دا پر طرف دی اور دلان رخپو دا طرف نہ دے تو دنیاوی نعمتنا لا کلوا من فوقهم ومن تحت ارجلهم خوراکونه به دار طرف نه د اسمان نه بارانو نه په وقت وې د زمکه نه با بوټیو غلی او فصلونه نه ډیر وې من تحت ارجلهم دام اسماني نعمتونه بم په ډیر وې د زمکه نعمتونه بم ډیر وې خوراکي به راغله ولې توحید اجرا توحید او سنت دا سبب دا دنیاوی فراخیم دے صحابہ کرام ابتدان پتنگ کیا کیوں کنا لیکن دوسرے پہ سمرہ فراخی رہا دیتا بشارت دنیاوی ہوئی منہم امت مقتصدہ مقتصدہ اقتصاد اصل کے بارت سے داغا مننا چاہا معدی للمقصد دے نے اقتصاد یا لکھی ہے توسط فی الغلو اور تقصیر باعث ہے غلو کئی دہات نہ زیادہ کئی بدعت کئی بعض تقصیر کئی فسق اور اقتصاد ہوئی درمیانہ روایہ مانے حق پرست ہے بیٹا نے اقتصاد ہوئی حق پرستی دری کسانو نہ یوم مسترے مقتصدتن حق پرست حق بانے روان خلق دی دی علی کتاب کشتر حق پرست خلق وہ دیر بدینا بد عملین کثیر منهم ساء ما یعملون یا رسولوں دیدن د صورت درما سر او تاخیر پورے دادرے میں سد اول ایسے بالمقابل بھی بالکل اول ایسا کہ اولا رد شرک فعلی ثانیاً شرک فی تصرف دیکھ برکت سیکھا دیکھ باول شرک فی تصرف رد کئی نرست و شرک فعلی رد کئی بابو نہ پکی دعا اول باب دشپگت آیت پورے پرے کی رد شرک فی تصرف اور تحزیز پر تبلیغ باندھنے
تیزی اور کئی پر تبلیغ اور بیان د مسائل و خمسہ و تبلیغیہ تحذیر سے آگاہ ہو وش پیتایت کیا رسول و بلغ ما انزل الیک یا رسول الدین رضا ورسا ورسا نور سو کا پنجہ مسائل کئی مسائل تبلیغیہ خمسہ کم کم اور ثواب قل یا اہل الکتاب یودائے کتاب والو بغیر دو قرآن اس نے دویم اور تدو آیت کی ویا لقد کفر الذین قالوا سوچ حضرتی ساتھ اللہ دا کافر درو آیاتی درم مسئلہ لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ سوچ تسلیس کی ندے دے کافر بیاز سلور آیاتیو شپگ آیاتیو گورا قل تعبدون من دون اللہ ودا عیسیٰ علیہ السلام عبادتنا کوئے دو مالک دنفی ضرن نہ دے ولی لا سکھائے پنجم مسئلہ وہ آیات کہ قل اہل الکتاب لا تغلو فی دینکم بس یہ کتابیانوں پر دین کی شرک و بدعت مکائے دا پنجم مسئلی دی دو مولیانوں تبلیغی نصاب علماء کے سے بیان کیا نو دا پنجہ خبریں وہ پیش کی مسائل تبلیغ خمسہ پری کہ دن رد شرک پھر تصور پر راضی کر چاہے عیسیٰ علیہ السلام الہ نہ دے مریم الہ نہ دے وہ اقدار نہ دی وہ اقدار کو صرف اللہ قاضی فعلی اور دارنگے رد پر بدعت ہو دان بیان دے گئی تھا بیائے پر سی تخویف دنیوی التویات کے لوئن الذین کفروا من بنی اسرائیل یراو کا یرا قدام سلیم نمن لے تاز پا مشران لعنت شو لعنت با پتا سے مشی گئے اخروی عذاب ہم ذکر گئی اتی آیت کے وفی العذاب ہم خالدون عذاب تب ہم لرشے گویا ہمیشہ پری کی بشارت کے بازی عیسائن تچمنون کی بازی عیسائن ایمان داوروں کا بازی ناغی تر دریتیا سلورتیا کی لائی شان ذکر کی بین منم قسیسین و رہبانا انم لا استکبرون اذا سمعوا ما انزل الى الرسول دیل زیرے فاصابهم اللہ بما قالوا جنات تجری من تحتها الانہار داوی اولنے باپ پر ایک سکے دویم باب کو ربیا دعا کیانا آخرہ پورے پرے کے رد شرک فعلی تفصیلا کئی پر ذکر دسترور مسائل گورا رد تحریمات دغیر اللہ وعطا اتیا یا الذین آمنوا لا تحرموا الطیبات تو بات میں حرام ہوا ہے وکلوا حلال گنے ولی حرام ہے حلال گنے رد پا نظر دغیر اللہ پا نبی آیات کی والانصاب والازلام رجس من عمل شیطان انصاب و ازلام کی رد دا نظر دغیر اللہ بیا ذکر دا تحریمات الہیہ اللہ کی کم سیدنا حرام کری پہ خاص حال کی سلور نہیں آیت کے اوپر ہے یا الذین آمنوا لا یبلونکم اللہ بشیء من الصید اللہ دربان امتحان کی رخکار سے موجنے گورے پہ حرم کے پہ حرام کے اللہ تقتلوا الصید وانتم حرم اور صید البحر کا قوائن و خیر دے ذکر دا نظر الہی نزول الہی دا قوان ویاد کے رجال اللہ الکعبۃ البیت الحرام پائے گئی والحدی والقلائد حدی قلائد بخدای دنون منختی کر دیتا نزول الہی ہے تیرے پوری سلور مسئلے پیش کرے تفصیلا رد شرک فعلی مقابل کے توحید رہو بیا ارشاد دے تعلیم دے دین تا یوصل یویات چرے یا الذین آمنوا لا تسلون شاین تبدلکم تسوکم ایمان والا واشرات دین ازدکیں
غیر ضروری مسئلے رست کے غیر ضروری علم رست کے دا قرآن علم مخ کے کہے دا توحید علم مخ کے کہے دائز دا کہے دیدہ ترغیب الى تعلیم الدین ہوئی آئے پسی رد پاس تحریمات بغیر اللہ مخصوصات ما جعل اللہ من بحیرت یوسف درآیات کے رد دائی پر دلیل مشرکان یوسف سلور آیات کے لیے دلیل سرے موجدنا علیہ ابانا بیا ذکر دحلف باللہ تفریان کما قبل دایا سرش پگم آیاتنا اگر آیات سے مقصود پائے کہ مقصودی مسئلہ اقسمان باللہ قسم بکوایا نو تو خدای پن بکوایا قسم ہونے کے بغیر اللہ قسم صرف اللہ پکار لیں آخر کی دلیل نقلی اجمالی دکل انبیاء نے پیش کی فنفی علم الغیب یوصل نہایت کے یوم یجمع اللہ رسولہ فیقول ماذا وجدتم غیبدان خو انبیاء نے بھی بیا دلیل نقلی تفسیری دے عیسیٰ علیہ السلام نے پیش کی چا عیسیٰ علیہ السلام سرد دمن لو مقامات کنا اغم غیبدان نے خوئی کن تعلیم شہید ماتم تو فیہم دقاء خبرم چوم بیا غنیم خبر دان نفی دے علم الغیب طول صورت سر متعلق آخری آیات کے خلاصہ کل صورت شپک شلیات ذکر ددائے توحید للہ ملک السماوات والارض ما فیہن بادشاہی کو برا قطم ینس کے طول دا اللہ دا عیسیٰ علیہ السلام و دا مریم ندا اگی دولی تاسوات دار وائم متصرف وائم غیب دانو مائی نبی ولی تنو غارا داخلی سو پری طرف پیش کئی دلتا منوان دی یا اور رسول بلغ ما انزل الیک من ربک یا رسول و بلغ اے پیغام اڑن کیا کہ پیغام والا پین تبلیغ بقیدہ کہ رسول کو رسالت برسے بلغ ما انزل الیک من ربک اور سواغا چنازی سے تا تستاد رب طرفنا اور سواغ تبلیغ دپارا بیا مراتب لی نیشا پوری ہوئی اغسل وہ بکی داخلی خوا اغسل پلفظ بلغ کی داخل ہوا تبلیغ بل عبارت ورت ہوئی کل رائے موقعی تبلیغ بل اشارت ورت ہوئی بعض اشارہ بکاری گا تبلیغ بل تعدیب ورت ہوئی ادب ورکول تبلیغ بے تعلیم اور کوئی درس و تدریس کول تبلیغ بے تزکیہ اور کوئی عزت کیم تبلیغ بے تحلیہ اور کوئی خیست و صفات بیان اول تبلیغ بالہمت ورت ہوئی پل ہمت آغا طرف کول تبلیغ بجذبات الولایت ورت ہوئی صفات ولایت کے لئے رسول اور تبلیغ بے قوت نبوت و رسالت ورتا ہوئی صرف نبی دے نبی پواس قوت سرد نبوت رسی اور تبلیغ بے شفاعت ورتا ہوئی خلق لا شفاعت کول چگو رگا سرے خوئی خدا و منع دا شفاعت مراد دے